پیشان مادر قرار کھول دی عالم بجانے عالم پیشان مادر قرار کھول دی توصیف میں جہان کی گفتار کھول دی حیدر کی ماں جو آئی خدا نے تپاک میں در کھولنے کی جلدی میں دیوار کھول دی حیدر کی ماں جو آئی خدا نے تپاک میں در کھولنے کی جلدی میں دیوار کھول دی علی سورج دکھانے سے اگر انکار کر جاتا جہالت میں ہی تو جیتا جہالت میں ہی مر جاتا علی نے چن لیا کعبے کو آمد کے لیے ورنہ زمانہ حج کے موسم میں ابو طالب کے گھر جاتا علی علی مولا مولا علی مولا غوث قطب سارے علی علی کر دے حکم علی دا چلے آسمان اتے سورج چن تارے علی علی کر دے گنجے پھل پتے علی علی کر دے سارے مہپارے علی علی کر دے قسمت مل ہوئے مشکل حل ہوئے جدو غم مارے علی علی جدو مشکلوں سے تے آور جدو مشکلوں سے تے آور جو مشکلوں سے تے آور دکھ درد جدو پیش نہ جاور جدو مشکلوں سے تے آور دکھ درد جدو پیش نہ جاور ملنگا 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 نارا مار علی دا درویشا دی شان نارا حیدر دا درویشا دی شان نارا حیدر دا کل دا گل گلا درویشا دی شان نارا حیدر دا کل دا گل گلا Oh,
ہو دعا کرو میرے دل کا زخم ٹھیک نہ ہو علی کے نام سے جس کی نماز باطل ہو علی کے نام سے جس کی نماز باطل ہو میری نماز جنازہ پہ وہ شریک نہ ہو کل دا کل قران نعرہ حیدر کا ہو جان نعرہ حیدر کا کل دا کل قران نعرہ حیدر کا نعرہ حیدر کا ہر ایک کا بھی جان نعرہ حیدر کا Yeah.
کچھ سوچ جب گئے تھے سرے عرش مصطفیٰ آواز کے حجاب میں در اصل کون تھا کچھ سوچ جب گئے تھے سرے عرش مصطفیٰ ترجمة